خبر شامل ڪيون پيا رڪن ٻرڙا کان. صحافي اتحاد ضلعي سانگهڙ پاران صحافي اتحاد جي سرواڻ انجمن آفتاب نظاماڻي جي ميزباني ۾ سانگهڙ ۾ صحافين ڪنوينشن ٿيو. جنهن ۾ مهمان خاص طور ڊي سي سانگهڙ عمران الحسن خواجه، ذوالفقار خاصخيلي، سعيد خان نظاماڻي، وقار جت، فقير بچل خاصخيلي، رئيس علي حسن نظاماڻي، مراد علي نظاماڻي، شائسته بلوچ، سالم ابڙو، صحافي عاجز منگي، اشفاق ڀٽي، اسلم ميمڻ، خدا ڏنو ڪاشائي، اختر ماهري، الياس انجمن، محبت مڱريو، جان محمد ابڙو، نويد گل خاصخيلي، مبين وساڻ، استاد نظاماڻي، حاڪم بلوچ، ناز چاڪراڻي، رضيه ڌامراهه، محمد علي لغاري، شادي منگي، مير خان شر سميت سانگهڙ جي سڀني پريس ڪلب جي صحافين ۽ معززين شرڪت ڪئي. ڪنوينشن ۾ صحافي اتحاد پاران شهيد ۽ فوت ٿي ويل صحافين جي نالي سان يادگار طور وارثن کي ايوارڊ ڏيڻ سان گڏ آيل مهمانن کي سنڌ جي ثقافت اجرڪون پارايون ويون. آيل مهمانن کي صحافي اتحاد جي سرواڻ انجمن آفتاب نظاماڻي آجياڻو ڏنو.